أحفرم ويتا سماياتو ويتا مدر بحرو أبي شميم كيوم نطم زفكرو أحفرم سلام أكيد كابرهان زولعكا عدن صلاحتها أحفرم كم سمكا أحفرم أكبر أحفرم أحفرم بسحم قماميرم أطوار تخمرو نسيل ومنيرو فطرتم زسعرو أحفرم موني تخاري لأختم يحزنو ملكت سعرتهم وجو يكدنو محلى نيكت سانتا زحابيو سلكي المفترات سيطان زساسيو عمس مغنتهم ريتنا ماتو أمرئي تهزبي تحارخ اختفوليو عيتخيلن سلذي أو إرسال لو تشعت بهرات نعنا أيو كلنا انت أتوقعها أنا تبلين حوائيو واحد تتقرأ حوائيو تهداري بحوائيو إن كان إرتراويان سوداناويان حوات أيوم أو جيبوا تزلوا مسلم حوات أيوم أنا بسلام يزنبر بسلام كنبر يزسرح انتي لك انتي كيك يبلك انتي عوض يبلك خم عوض زبلة ها ناس مراحي عدين دي اسمها ذيك يحواتين دي عد حواتين سلذي طوعي بوليتيكا كنا نسوقهم زلنا موليسو زتفقنا موليسو كبرسنا زغيل أجندة نبعثنا إينا نساس زلنا أي أخلاق كريم سلذي عاوزي عوزي مس إرتراويان أنكو زمدنا خنفتر علنا مس إرترا زمدنا زفتر حيلي فلتو ما يتعب بقلت لك نقرأك عدساو ذلون فلتو وذلو حالة أجندة من أتخم حلال سلام تغطاتلتي سول ميديا بززلكم وسلامكم يبزع حدقت كنتس إرتراونت كورمنت تايرس عندابولكم كلاتكم تغطاتلت سول ميديا بززلكم وسلامكم يبزع هو ليتنار جنرال جون مانغاك بزقاتامي أقدمتا مقابر كافحار أقدمتا مقابر كافحار أب قدامي ورار كلاي ورار سالسا ورار حتو بادمن دحر دانيرو أبت بادمن ترحيخا خوينات كتكايد زقبا كانيرو نسخاقن سراويت مرحيخا بتصورونا بزالان بسا بستفالالي بوتاتات متيخا نإرتراوي من إساي دسنتكا سلازت حتى تسلازغونكا حجيخا تزاربو زلخا واقا خفلكا مخان بزي قاتامي أقدمكا تحفصو مخان كاون فتاون سلان فوتو زلو حاكي أقدمكاون تتزرعو زلخا تحفصو مخانكا سر إرتراويان صبو يركا تفوتيخا عملسي تمولسي لنا ولا قلدو قلقلا سنخا مستسوركا غاتمليسكا غاتمليسكا سلازي كلاتكم تخطاتل سول ميديا نزز ملكت قلق نبلينا كبرات تخطاتل سول ميديا حجز وص ابنا UN جنيفا وص يزولو اب قصا تويتر بمخاد اتي اب لعل حزب السودان لما عنتي لعلواي بعد سلطان ناي السودان مرحي البرهان نتحيزمو زنور بوتا الفاشكا كم ززلقو مالتي كم ززلقو اتي جنرال تماري خدو قلن داولو دزاربو زلو توم ناي بعلقنا قمون اتي ناي حاسوت بروباغاندا ناي زينا منافح زنفحو تزي كوينوم اتي بوتا نتا ختما تقاطات كرما زنورو ناي البرهان قريفما كم نوچو السخاء أبجزو نفس ساعاتون حنينا فدينا كم أون أبلع الحزب زور الدولة شاف كا حجي قد من 3 ساعات UN أبلع التي زقبرو دلو عمت كم أون استفر عليه مقتل تقطعوا كبلو قليص له لازم الزمركات قالها بدينا تحدث عن ذلك ولا أحد يحاسب نحن سنحاسب كشعب سوداني سنحاسب هؤلاء المجرمين نحن كسودانيين سنختص لأهل الذين لحقهم الظلم ولحقتهم هذه اليد الغادرة اليد العدائية اليد التي لا تنتمي لهذا الشعب السوداني تحية للمقاتلين في كل مكان تحية للمناصرين للقوات المسلحة والمناصرين للشعب السوداني والخزي والعار لكل من يصطف لجانب هذه الميليشيا الخزي والعار والهزيمة حلاقي سراوي السودان جنرال
البرهان سراوي السودان كاب الفاشا كم زوجة جنرال البرهان بهاجراو تلفزيون أبزم حلالفو مدرة سراويتو ناي دعمل سريع زفتمو زول شاف حنا خنفدي مخانا خساب زسعرو خا كنواقع إنا قبل أبناي تي في ناي السودان مسئلهم معنتي زي تزارب وزرباي هزيمة لهذه الميليشيا. نحن نجدد عهدنا مع الشعب السوداني من القوات المسلحة والقوات المشتركة والمقاومة الشعبية والقوات الأخرى التي تساند هذه القوات قادرة على أن تحقق النصر تلو النصر. وهذه تجارب خضناها في هذه الحرب مؤخرا أننا نستطيع أن نقلب الطاولة في كل مرة ونستطيع أن نعيد كل أرض تدنسها هؤلاء الخونة إلى حضن الوطن. نحن نؤكد أننا قادرون ونؤكد أننا عازمون على أن نمضي حتى نطهر هذه الأرض من كل دنس ومن كل ريس ونقضي على هؤلاء المرتزقة القتلة المأجورين. نصر من الله وفتح قريب. الله أكبر الله أكبر الله أكبر. اوكي اتوت يزلو زرزراتو حبرات هاجرات دعمل سريع اب فاشا زفصمو زلو جاملاو قزفت كونينو بيت صحفت حبرات هاجرات اب جنيفا حيلتا دعمل سريع دحرتي نكتما الفاشرا مقطصارو زكايدو متقعتي اب لعلي برغيساويان زفصمو زلو جاملاو قزفت كومون اب لعلي سيبيلاويان تكالاتن كومون اب لعلي اتوم زتمارخو بقاتري بفيديو استسني خمخا بسلتات زتسني زورودو دلو چافچاف كم زخننو لومي ابزوص قدم 3 ساعات زغلص حبريتا نا يو ان اب نا جنيفا مالتي كلاتكم تخاتاتل سول ميديا خا او خيدكم نتي نا يو ان وصي زلو كتكننو او ون ريتكم حساباتكم كتصحوا بزغاطام دا تلابنا نابتي جون منغاك لما انتي زولو نا بخبلكم أبو غرب نصر كتجبره إن حدات الصمد اللي كنا تهابيتسي أبدو الله ويبتاع الله وزول كان يرمو خلت أنا هذا الصمد اللي كنا تكوتي خلدته وين كنا كترسل زخل على الرو إن حر جميل خير ناتكات ساتفو انتهي خون أبو تهدراوي كم تي قدم حجي كذا كأب انترفيو دخا مالت ساتفو تكون أبدو كتر الصمد اللي حد يعني تقرأ شعبيان فانن أنتر من إثيوبيا كنات ولعن مالته نيم ولع زلو ولا تسقع كندي كترف كي خلره كنا ترفول لنا بعلي كنا ترفول لنا قندما في إثيوبيا وزقت ناسي كنا ترفول لنا عندنا زي نترفول طورنا تاريخنا تعايفتنا نازي حزي بتورنا زربربه ولدو له إذا بتورنا زربربه ولدو تسوى يقبر كله قديفو كله فلالا يزولو قديفو طورنت عين دلين كبير مجمرتا معرخندي حصورات ودقات مخانكم اب كمز عينت زحاسر زودق ميديا متيخا ختزارب كلها معرخندي ودق مخانكا زرئي معرخندي ودا مخانكم توم نشو باليقا ود باليقا زلكم دامبر ابيرتراكو ناي كمزي نعخا قال محت زغوركا زلو ادغي كاو ايتحشنيقا مالتي كوينات كل عزب لله زيناتو ليتن معتن كزارب زوعلله نتي اديس ابا نسخا تغلغلله دلخا سرعات ابي احمد قندس بلنخا اب كمز عينت ودا مصيخا مداغحف تزارب كلها خا معرخ ندي غحف مخانكا مالك حزب ኤርትራ يكون حزب ትግራይ يكون መንግስት ኤርትራ يكون ናይ ህወሓት አይኮኑ ካለ አይኮኑ እትለይትን ማዓትን በእዝንና ንሰምዖ ዘለና በዓይንና ንሪኦ ዘለና ዓፋፍን ጀልጋፍን ባሊቃ ዘለዎን ዘይብሉን ካብቶም ለዓለወ ሰብ ስልጣናት ካባኻት ሒስካ ባሕርዶ ገለኽትሉ ትውዕሉሎ ስለዚህ ሕጂውን ሸረፍካ ሓል تخيلك صعدا خدانكا غيركا بتخرسيانكا تمالالس تمالي اب لعلي ኤርትራውነትን عابي بدل ويكا عابي مصناتي فصيمكا همنعل نسخا مالتي بعلخاونا ابز تغلصيخ ابعال ماي منا اتيخا نيركا بستفالالي بوتاتات كسا بارونتون بصيخا نيركا اتا سراغي سمعوا ግን ጦርነት እንደልን እንብልዘልና ምስ ግደፍ ምስ ኢሳያስ
ጦርነት አይንደልን ንብል ዘለና ኣብዚ መቐለ ከዓኒው ናይ ባዕሎም ሳምባ ዳርጋ ከም ዘይብሎም ዲክሌር ዝገበሩ ማለት እዩ ክንለዓዓኽ ኢና ቀደም ተለኣኽናዮ ኢሳያስ ከይኣኽለና እንደገና ክንለዓዓኽ ኢና ዝብሉ ኢሳያስ ብምልኣኽና ኮነ ኤርትራ ፅቡቅ ይባልና ኣለና እንደገና ንኢሳያስ ክንነቕሎ እናተገበአና ፍርቂ ርእሱ ላፂና ምግዳፍና ኮ ተመሊሱ ዋጋ የኽፊልና ፍርቂ ርእሱ ኮይና ላፂና የመፂና ኣነ ኮ ትኹል ከይደ ኣብቲ ናይ መኻላይ ጦርነት ዓረዛ ማይ ምነ ካብ ዓዲ ኋላ ንምዕራብ ገፅ ዘሎ ምስቶም ገባራት ተራኺበ ተመሊሰ ተዝረኽቦም እውን ደስ ይብለኒ ዝበሉን ይፈልጥ እየ ኪዱ ክሳብ ኣስመራ ንግደፍ ኣባሩልና ግን ኣብኣ ከይትቕመጡ ኢሎም ናቶም ገባር ሓኮኹም ኢሎም ሓኮም ዘይት ዊዝደም እና ዝኾነ ኮይኑ ስለ ዝደለና ኣይኮነ ንተርፍ ሚድያ ስብስብ ክብል ኣሎ እታ ሓሳዊ ዘይከም ዕድሚኡን ልቕማፅ መዳናገር ሓደ ኤርትራዊ ንዓኻ ከምኡ ክብለካ ይክእልኒ ኪዱ ክሳብ ኣስመራ በዓል ማይ ምነ ዓረዛ በፂሕኻስ ከምኡውን ክሳብ ባሮንቱ ሰራዊትካ መሪሕኻ ብዝኣተኻሉ ግዜስ ካብቶም ኤርትራውያን ህዝቢ ኤርትራ ስኪድ ክሳብ ኣስመራ ብፅሑ ዳ እምበር ኣብኡ ኮፍ ኣይትበሉ ኢሎምኹም ኣታ ደመኛ ፀላ ህዝቢ ኤርትራ ምርኣይ ፀገም ዓድታትና ዘብረስካ ህዝብና ዘፅነትካ ወራር ኣብ ልዕሊ ህዝብን መሬትን ኤርትራ ዝፈፀምካ ሕጂ እውን ሸረፍካ ሓሉ ሕጂ እውን ጀማልካ ሓሉ ኣዲስ ኣበባ ርሑቕ ኣይኮነ ካርቱም ርሑቕ ኣይኮነ ዩጋንዳ ርሑቕ ኣይኮነ ኣብዚ ዓለም ርሑቕ ዝበሃል ነገራት የለን ንሕና ሰላም ንደሊ ኣለና ከም ኤርትራውያን እቲ ለይትን መዓልትን ባሕሪ ዶ ታሪክ እንዳለዓለ ዶ ዋላ ናይ ሓሶት ፅንፅዋይ ክነግር ዝውዕል ኣሎ እቲ ኣብ 4 ኪሎ ዘሎ ንዓኻ ሓሳብ ናይ ሓባር ኣጀንዳ ዝበሃል ኣብቲ ሚድያ ብሱሩ የለን ያህልን ተናዓሰስ ጦርነት ግን ኣይንደልን ዝብል ዝኾነ ኤርታይም እኳ ናይ ሓባር ይሃልወና ዝብልስ የለን ኣብ መሬት ዘሎ እቲ ምሁር ግደፎ ይቅርታ ግበረለ ኤርትራ ትግራይ ብፍላይ ብምሁር ዘይተዓደለ ማሕበረሰብ እዩ ትገባር እናተይ ናብራ ይቕረየና እንዳበለ እዮም ሂሩ ናተይ ናብራ ይቕረኹም እንዳበለ እምበራ ቃሉ እንተንሕልወሉ እንተንሓርሰሉ ፀልኦ ይኮነ ግን ተመሊሱ ናይ ባዕሉ ቤተሰብ ዝኸድዕ ምሁር ተሃልዩ ኣብቲ ከባቢ ዝበቁል ምሁር እዩ ካብኡ ሽሉክሉክሉክሉ በቃ መሕፈሪ መሰከፊ እዩ እዚ ዝበሃል ድማ ጥንክር ዝበለ ፓርቲ የለን هذا ناي تግራይ ማሕበረሰብ ናይ ኤርትራ ማሕበረሰብ ብስሩ ናይ ኢትዮጵያ ማሕበረሰብ ትሬን ሃፍት ወፃይ ቤተክርስትያን ነንወይኑ ግዛዕ ነንወይኑ ተማሃቱሉ ሓዚ ግን ዝዓዝ ትመጽእ ፍላይ ኣብ ሰሜን ቀጠና ዘለና ሰብ ኣይተርፈላ እድላይ ነኻል ቮካል ንኹን ትሕቲ ጦርነት ማ ኣይንደልን ንበል እዚ ሓላፍ ዘላፍ ከምታ ዓንቶ ዘልዕልካዮ ህግደፍ ወኢሳያስ ክነግደሉ ዝኽእል ብዋንነት ካይመፁ ካለው ገለመለ ናይዚ ዓዲ እዚኣ ታሪክን ፅንፍታትን ተረዲኻ ኤርትራውያን እውን ክትቃለሱሉ ዝግባእ ኩላና ክንቃለሰሉ ኣለና ኣነ እዚ ብዝከኣለኒ እዙይ ናይ መንግስቲ ሚድያታት እውን ከየተኣናግድዎ እዚ እዩ ዝበሃል ዘሎ እዚ ክበሃል የብሉን ኣብ ምባል እንድሕሪ ዝብሎ ነገር የለን ግን ተዓዲ ከምኡ ጌርካ ክስታይ ብቐሊሉ ኮንሰንሰስ ትፈጥረሉ ኣይኮነን እዚ ከዓ ሙቆት ኣሎ ባሕሪ ወደብ ዝብል ለጂትሜት ሕቶ እዩ ማርኬት እዩ ጥቕሚ እዩ ግን እቲ ዘሊልዎ ዝኸይድ ዘሎ ነገር ናብ ልክዑ ክመፅእ ኣለዎ እዚ ቀፃሊ ስራሕ ዘድልዮ እዩ እንታይ ኢና ንሓትት ዘለና እንታይ እዩ ዘይሕተት ዘሎ ትወለዶ እንታይ እዩ ዝሓትት ዘሎ እንታይ እዩ ዘይሓትት ዘሎ ዝብል በቢ ማሕበረሰቡ ቃልሲ ዘድልዮ እዩ ኣብታ ናተይ ዝሓተትከያ ግን ሕዚ እውን ጦርነት እንተመፂኮ ካላሽን ሒዘን ድፋዕ ምኻድ እኮ የድልየንን ኣነ ግደፉ እየ ዝብል ዘለኹ
ተዘገዲፎም ህዝቢ ኤርትራ ዝተርፈሉ ትግራይ ዝተርፈሉ ተዓውዲ ኮይና ዝግበረሉ ከባቢ ዝተርፈሉ እቲ ሌጂትሜት ታርጌት ግን ዝጠፍአሉ ኣብኡ ግን ክርከብ እዩ ኣብኡ ንምርካብ ኣዲስ ኣበባ ኮይኖም ክርከብ ይኽእል እዩ ንየ ዝመክር ዘሎ ትናይ ቀደም ታንኪ ክተምፃዕ ግደፎ እዚ ቡሬ እናሰደድካ ካፀል ተፈጥሮ ሰይኮነን እሱ ይኮነን ኣብ ትግራይ ጦርነት ተመፅኡ መቐለ ከመይ ከም ተረፈት ኣነ ፈልጠ ከተማ ተሪፈ ኣስመራ ኢሳያስ ኣውዲምዋ እዩ ተመፅኡ ኣይምነ የላት ከም ጋዛ ግን ክትዓኑ ትኽእል እያ ግን ከም ጋዛ ናይ ዓለም ተፈላጥነት ክህልው ኢለውን ኣይግምትን ኦኬ ከም ጋዛ ምጭውቲ ከተማ ኣስመራ ንኽትዕንውዋ ኣብኡ ደሎ ህዝቢ ከዓ ንኽዓኑ እቲ ናትኩም ድሌትን ሕልምን እንታይ ስለ ዝደለኹም ሓይሊ ባሕርኹም ኣብ ዓሰብኮም ስለ ዘይበልኩም ባሕሪ ስለ ዘይተዋሃብኩም ወደብ ስለ ዘይተዋሃብኩም ዘይናትካ ደውን ካይልካ ትዋሃብ ኢኻ ጋዛ ክንገብራ ኣይምነየላ እንዳእምበር ጋዛ እንታይ ዓይነት ረሳሕ ሓንጎር ረሳሕ መልሓስን ረሳሕ ተግባራትን ይደለኩ ከም ሰብ ንማንም ሃገር ኣዲስ ኣበባ ከማን ከም ጋዛ ኣይትትምነየላ ካብ ቃልካ ከማን ካብ ልሳንካ ክትወፅኦ ኣነ ከም ኤርትራዊ ሓደ ኤርትራዊ ኣዲስ ኣበባ ከምዚ ክንገብራ ኢና ከምዚ ትብሎ ዘለካ ጋዛ ትብል ዋ ሰላማዊ ሰልፍም ስወፃኹም ነርኩም ሪፖርት ጌርኩም ዩቲዩብ ምዕፃው ዶ ገለ ተሰሊፍኩም ኡይ ክትብሉ ምስዓልኩም ነይሩ ግን እቲ ኤርትራዊ ሸረል ስለ ዝብለኩም ኣበይ ክትበፅሑ እንዳበለ ብዙሕ ነገራት ክኽየድ ፀኒሑ ግን ከም ቃል ነውራም ረሳሕ በዓለገ እቲ ምሳኻ ዘሎ ከማን ዓገብ ክብለካ ግባእ ዋ ጋዛ ንምንታይ ስለ ዝተደለየ ጋዛ ወተሃደራዊ ነገራት ክሃርመ ይበሃል ኣብ ከምዝን ታንክታት ደለዋ እሱ ከማን ጉቡእ ኣይኮነን እንታይ ስለ ዝበለት ኤርትራ ኢኻ ክትሃርማ እንታይ ስለ ዝገበረት ኤርትራ ንዝብል ሕቶ ክምለስ ዝግብኦ ሕቶ እውን ኣሎ እቲ ምሳኻ ዘሎ ጋዛ ክብለካ ከሎ ዳርጋ 1 ሚልዮን ፍርቂ ሚልዮን 800,000 ገለ 1 ሚልዮን ዝነብራ ከተማስ ክድብድባ ከም ጋዛ ክትገብራ ድሮን ገለ ጌርካ ገለ ማለት ዲ እወ ሕጂ ንምንታይ ዋጋ የብልካን ትማለት እውን ክሳብ ትብሎ ደለኻ ማይ ምነዶ ዓረዛ በፂሐ ነይረ ትብል ኣላ ዘፍራኻያ ነገር የለን ባሮንቱ በፂሕኻ ዘፍራኻያ ነገር የለን ግን ከምቲ ናይ ቀደም ኣይኮነን ብድሮናት ጌርና ኣስመራ ከምኡ ክንገብራ ኢና ናትና ከኢድና ማይ ዓሚኹ ደሎ ድሮናት ትርጉም ዝበሃል ነገራት የብለን ናታ ደንቆሮ ኪድ ድሮን ናብ ኣስመራ ስደድ ብሰዓት ብፍርቂ ሰዓት ካብታ ኣዲስ ኣበባ ዘለኸያ ጉድጓድካ ፈሓር ካብ ድሕሪ ሕጂ ትሒዝካ ጉድጓድካ ፈሓር ወይ ከዓ ኬንያኻ ኺድ ህደብ ኣብ ኬንያ ኮይንካ ለፍልፍ ተንጠልጢልካ ብእዝንኻ ተንቆርጢትካ ክስሕና ኢኻ ኣብ ኤርትራ ክስሕና ኢኻ ስዲ ዲሞዋ እዩ ተመፅኡ ኣይምነ የላት ከም ጋዛ ግን ክትዓኑ ትኽእል እያ ግን ከም ጋዛ ናይ ዓለም ተፈላጥነት ክህልው ኢለውን ኣይግምትን ንምንታይ እስራኤል የፍትዩ ዘሎ ብምክንያት እስራኤል እዩ ጋዛ ዕርዩ ዝፍለጥ ንሕና ክሳዕ ክንዱ ኣትራክቲቭ ኣይኮና ስለዚ እንትሳተፍ እቲ ሌጂትሜት ክጠፍእ ዝግብኦ ዘይጠፍእ ታርጌት ክጠፍእ ምፋርየ ይተርፍን በቃ ህዝቢ ኣጥፊኡ ዘይፀግም ሕዚ እውን ብፅምዶባ ብገለባ ትሙስሙስ ዝበሃል ዘሎ
ህዝቢ ትግራይ እንተኮይኑ ኢህአዴግ 30 ዓመት ናይ መለስ ስልጣን 30 ዓመት ከም ህዝቢ ብጭጉራፊ ዝገርፎ ነይሩ ክነግረካ ልክዕ ከምታ ኢሳያስ ንህዝቢ ኤርትራ ኣብዛ ዕድሚኡ ሙሉእ ብጭጉራፍ ዝገረፎ ማለት እዩ ከም ህዝቢ እዚ ኣብ ቅድሚ ዓይንና እናተርአየ በቲ ኩናት ዝተቆረፁ ቆልዑ ቁስሎም ዘይሓወየ ጽምዶ ባግ ዛዕባይሉ ትምስምስ እንተመፅኡ ናብቲ ድፋዕ ምኻደ ይኮነን ዘድሊ እቲ ክጠፍ ዝግብኦ ታርጌት ብሞያይ ክጠፍእ ክገብር እየ ዝበልኩም ዝሓለፎ ሰው ጠፍእ ዘለዎ ታርጌት መን እዮም ዝኾኑ ዘሎ ብልክዕ ትዶበል እንትንዎ ግደፍ እንትንብሎ ዘለና እምቢ ዝብል ዘሎ ማለት እዩ ማስተር ማይንድ ኮሎ እዚ እቶም ሊደርስ ማለት እዩ ወረደ ማስተር ማይንድ ማንሜድ እኮ እዩ ሓደጋ እዚ ማንሜድ ጦርነት ናይ ሸያጥን ሸይጣናዊ ተሓሳስባ ዝመፁ እንዳተንከባለለ እቲ መጀመርያ ተዛሪበ ነይረ ቆልዓ ተወሊዱ ተጠኒሱ ኣብ ኤርትራ ይኹን ኣብ ትግራይ 10 ዓመት ዝገበረ ብሰላም የብልናን ብናይ ኢሳያስ ዕድመ ብናና ዕድመ ድማ ተዋሲእና ኣሎ እዚ ፕሩፍ ጌርና ኣነ እዚ ዓውለ ዝዛረቦ ክዛረቦ እየ ጆይን ሚ ኣየድልየና ንበል እየ ዝብል ዘለኹ ናይ ዘርኢ ናይ ገለ ይኮነን ሓቢሩ ይከጥፈና ብሰላም እንተኸይዱ ከዓ ሓቢሩ ዝቆሰለ እውን ክንሕዊ ዝወደመ ኢኮኖሚ እውን በቲ ባሕሪ ክድጎም እቲ ባሕሪ ናይ ባዕሉ ኣብቲ ሒዙ መፅኡ እዚ ካብ ዝርኢ ዘብ ቅድሚ ዓይነይ ዘሎ ወለዶ ይጥፋዕ ዝብሉ እዮም ቶም ማስተር ማይንድ ሽልኽልኽ ኢሎም ከምልጡ ዝመስሎም ዘሎ ኣይከኣልን እሞኑኒ ኣይኽእሉን ንሓዚ ክብሎ ዝኽእል እዚ እዩ እና ግን ኣየድልን ስለዚ ኩናት ኣየድልን ኣይኸውንን እንተኮይኑ ከዓ ፍርቂ ምልፃይ ዘይኮነስ ምሉእ ምልፃይ እዩ ማለት እዩ ብዘይ ምግናን ናይ ሰዓታት ስራሕ እዩ ግልፂ ክነግረካ ያና ኣብቲ ንዓኻስ ብደይ ሳምና ደትላፂኻ ፅቡቅ ነይሩ ኣድጊ ብደይ ሳምና ደትላፂኻስ በቃ ንኤርትራ ገለ ኣትዮም ደምሲሶም ልዕላውነት ኣምን እየ ገለ ከዓ ትብል ሓሳብ ለቑማት መዳናገሪ ኣድጊ ቀደም መግደፍ ቃልስን ትጅምረሉ ወይፍቲ ንሕናን ትንጅምረሉ ወይፍቲ ፍርቅቡ መንገዲ ዝኸድናሉ ወይፍቲ ደርጊ ስዒርና ኢልና ኣዲስ ኣበባ ክውጥ ጠቢልና ዝኣተናሉ ወይፍቲ ክሳዕ 93 ሓዘት ሰዶ እንበሃል ኣብቲ ዕድሜና ዝነበርናሉ ወይ ክሳብቱ ኢትዮ ኤርትራ ጦርነት እንብሎ ወይ ክሳብ ናብዚ ናይ ሕዚ ዝቐረባ ክኾን ይኽእል እዩ ነቸሮም ማለት እዩ ኣብዚ ናይ ሕዚ ምስ ትግራይ ተታሒዙ ነበረ ከምኡ ዝበለ እንድሕር መፅኡ ከምኡ ዝበለ ህዝቢ መብረሲ ከይኸውን ክካፈል እየ ዝበልኩ ኣነ ዘይኸውን ድማ እቶም ግደፉ እናበልና እናለመናዮም ዝዋጣወጡ ዘለዉ ንሶም እዮም እቶም ሌጂትሜት ታርጌት ክምከሩ ኣለዎም ደጋጊምካ ክንገረሉ ባህል እየ እስኪ ካብ ነዊሕ ተመክሮኻ ኢሳያስ ናይ ሰዓታት እዩ ዝወስድ ይብል ኣሎ ናይ ሰዓታት እዩ ዝወስድ እቲ ናይ ሻዕብያ ቅዲ ኩናት ንሰዓታት ንኣዲስ ኣበባ ሓንፂፅኦ ዘሎ ፍርቂ ሰዓት ብዛዕባ ዲኻ ገምጢልካ ትነግረና ዘለኻ እቲ ኩናት በቃ ብሰዓታት ይጉዳእ ብፍርቂ ሰዓት እያ ወልሓድ ኣብቲ ኣብ ደገ ኣዲስ ኣበባ ዘሎ ፋኖ ንዑ ድፋ ኣቢልካ ሓንቲ ብርጌድ ሰዲድካ ሓንቲ ብርጌድ እያ ተኣክል ሓንቲ ብርጌድ ስድድ ኣቢልካ ንዓኻትኩም ብክሳርኩም ሕነቕ ኣቢልካ ምምፃእ ማለት እዩ ንኸማኻትኩምን ወዲ ኸማኻትኩም ሕፅቦ የድልየና ኣሎ ኣብቲ 4 ኪሎ ሕፅቦ የድሊ ስለ ዘሎ ኸማኻን ወዲ ኸማኻን ካብታ ኢትዮጵያ ትበሃል ተተለቒሞም ያ ዝኾነ መን ይዚ ቅድሚ ሕጂ ራእይዎ ሚዲያ ላይ በጣም መኖር ይችላሉ። በተለይ እኛ ጋር ደግሞ ይሄ ባይዘይ በጣም ኤክሰርሳይዝ ያደረጉት ሊጠፉ የነበረበት ጊዜ ነበረ። እድሜ ቀይ ኮከብ ዘመቻ
የሰብአዊ ሰላሕታት ዘመቻ የራሳቸው ስትራቴጂ ይዟቸው هو ኣብዚ ዘመቻ ቀይሕ ኮኸብ ሰላሕታ ሻርሻይ ወራር ገለስ ክጠፍኡ እንዳተባሃለ ኩሉ ግዜ ከይና ንሕና ኣድሒናዮም እዩ ዘሎ እዚ ለቕማት መዳናገር መንጋግ ንራእዩ ካልትርኢቱ ንሕና ከይና ኣድሒናዮም ሕጂ እንታይ እዩ እቲ ኩሉ ዝዛረቦ ዘሎ እኩብ ድምር ስኢልካ ካብ ፈኸራ ካብ ሓሶት ሓሊፍካ ዝገብሮ ነገራት የለን ፅላኣት ስለ ዘለዎ ኣብ ልዕሊ ህዝብን ሃገርን ኤርትራ እዩ ስኢል ሃተፍተፍ ዘዛረቦ ዘሎ ዳ እምበር ኣብ ሰላሕታ ዶ ዋላ ሊንጎ እውን ቅድሚ ሕጂ እውን መሊሱሉ ነይሩ ሊንጎ መሊሱሉ ነይሩ ኣብ ሰላሕታ ዘድሓኖ ንሻዕብያ የለ ኣብ ሻርሻይ ወራር ዘድሓኖ የለ በቃ ግን ኣድሒና ይኽብል ኣብ ዝተዛሪቡ ነይሩ هو تبلان كده نقرأ كله تبلان ما عندي كورونا يرجع كاي بما خلي ما خل عادي بنتجو وغير كان سمرا عربي بعد ما عربي سمرا توين على وقع بعد ما بديستانس توينو زناو حي زغنا وينو بلان يوصل نسنحس بو عاود كنركم جمرنا توزنو عاود حبكندي نو مانيبيوليت عبد نقبر نصرونا نغير مو عبصرونا نوقع أنا صرونا ما عقيت الجات مو مالك ما عندي لا نحما أيو كل نقول حما بدحريو ويانا وليكم مع حدي زبل وين توسخون إيجوي دير ناشو مور إيجوي مور بقى على نمتى الدفارين بي هذا بصير نقرنا مشتي كل خاعة عفتو لاي ميليتري زبهان عفت ساينس يلنا عفتي ركعت ولينا زبلن توارينا عدوارينا زبهاليو خبير نقر تفتير زلش كومل لازم زغنا بصرونا نغد نوقع بدحريو يبالاشو نقر مستبلاشو ملس نخلهم درجة منسترات حيزو حد هاجرا يمثل أو عند هاجراي نحد سمون جمجامي برماتي أو تي نبرة يقول تنفيس نادو بقى كيدا لا خم حدش كنرجع لنا توايلو عامة ناس وصل مدلام قناعتو عامة وصل مدلام سجارنا سبب بلانو سينا حيلنا ون ما بازينا رجعنا سلا تنفسنا ون ترجعنا عتينا ودهريو نفتطورنا تعتينا بمعراب نيرتوانا عن فترة تبعنا أنه عليهم بويا نيرة بمعراب عتينا بقولي تشعزهم تانا تعدراو ساينس انتبابن شعبيات دارك خاوكو سرا موساينة بقولي له زبي وراي نيرو بو صبو نغيب ديب نغيب ودهريو بمعراب زباع سرع مستسر حي بمعخل دماغ كسلينا زبل نيرو بمعراب سقينا ناخدنا وش تعدينا دخلا بزيد برام تحالفنا ودفو إساس سمرات أسفاقويتو بعضو خجمر تدالولو فمثل وراي فلاتيو قال انت اي خول بصرونا زنبر حيلي افت بلان زغمتنا يو كقصلو يزبل تحيل سوق زلو سولو دويل دول مسوله لنا بينا مغادر رخات وسن سلازونه نملس يبال نملس مالتي نمنتاي دويلو مالتي تي بتئزات جي دويلو ويس تي قالس يخرج دا بتزازي دلبرتي انا دحاري خاف بلان وصاي لانا سريحنا اقسم كنا تعاكمنا سريحنا بتزاز يكونن تبصرونا دمص حيلي بعد ودا اشبر صرناهم تسيرهم بعد بقيع زمص ترغيصو تبيلو ببارون تزمص خابو خا ترغيصو ማለት بكل ስለዚህ ፈቲኹም ወይ ከዓ ጠጠው ክትብሉ ስለደለኹም አይኮን ሓይታት ምክልኻል ኤርትራ ምሕላፍ ስለዝኽላኩም ናምበር ንስኻትኩምስ ንህዝቢ ኤርትራ ሓሊኹም ኣብ በዓል ጾሮና ጠጠው ክትብሉ ወላ ዓዲ በጊዕ ጠጠው ክትብሉ ዘይከውን ኣይተሓሱ ስለዚህ ንምንታይና ዝምፂና መሲልካ ጆን ቀዳት
بجكا هتقدت بجكا هتحسو بجكا هتدناكر كم يوم تباليكا نزهيكما أنا قرمني تباليكا سويلكا مقامكو نمر كونيا مارشال زهبو نقم بعد زياتهم كا أمر ناي كوينات زي بولم حدا نورمال ترى سوا زي كدسب نزغ مر حي غالي زعبا كوينات زي قد فما سوا زغدا أبقى مزغ تريق لها مارشال أبقى مزغ تريق لها ودا تحسو معات تي دزارو زربخا بوعلوك قازا ود قازا تبل سديخا زغنا خبرات خاتات سول ميديا ازي جنرال تماري خدو قالندا بولو المقاتلين في كل مكان تحيه جنرال تماري خدو قالندا بولو دزاربو هندلو بدعمل سريع جنرال زتماره خيدلن ابزو وصي زله حبريتا خمزا قدما بيلا نغركم نصنعو نتا حيزوم ما زنبرو بعل البرهان كتما الفاشا قديفهم ما خمدو وصو كمو ناب لعلتي حزبي زورد دله ጫፍ حنيوم كفني مهانه بعل البرهان تقينات حساب داون كنقصلينا حسابتهم دعمل سريع زطفو يبل قصيلون يئن اوصيو زلو كم تزراهمو ابو خيدكم كتصحفو بزغاطامي صاوعيته يقرب كندكس كنتس ايرتراونت كور مننت اينرس عندابلكو كلاتكم تخاتات سول ميديا خا لايك ايتحمقونا كلن هباصخا شير بولو عندابلكو يقنيلي سسناي ودحم የሚጠፋ ስትራቴጂ ነው የነበረው ግን ሁነኛ ነገር ተፈጠረ እኛ ተፈጠርን ማለት ነው እዛም ሆኖ ራሱን እያባዛ ኤር ላይ መታየት በጣም ፕራክቲስ አድርጎታል ትልቅ ሆኖ መታየት ማለት ነው ስለዚህ አሁን ሚዲያ ላይ ነው እንጂ መሬት ላይ የለም የኤርትራ ኢኮኖሚ የኤርትራ ሞራል የኤርትራ መሬት ላይ ያለ ኃይል ከነሱ ጋር መግጠም አይችልም ነበር አሁን ደግሞ የባሰ ተጎድቷል መሬት ላይ ተጎድቷል ስለዚህ አሁን ሰርቫይቭ ለማድረግ ኢሳያስ ዲዛይን ማድረግ አለበት የቀሩትን ማሟጠጥ አለበት ትግራይ የተስፋ ትግራይ አንድ ኦፖርቹኒቲ ናት ያው ሌላው በዚህ ያለም እንደንትን ወስዶ የመጨረሻ ሙከራ ያረገ ነው ልልፈልጌ ነው ይሄ ለኤርትራ የመጨረሻ ሙከራ ነው ግን አደገኛ ነው እኔ ሳየው እንደኔ ዝም ብሎ የሚተናኮልህ በብሔራዊ ጥቅምና በህልውና በሰላም የሚመጣ ጠላት አይናቅም ከሚል ብቻ አይደለም የራሱ አቅም ኑሮት አይደለም ግን ይሄ ትግራይ ላይ እየተፈጠረ ያለው ሁኔታ ቶሎ ብሎ መልክ ካልያዘ ማኒፑሌት ሊያደርገው ይችላል አማራ ላይ ያለው ነገር ቶሎ ብሎ መልክ ካልያዘ አያረጉም አትልም ስለዚህ እዚህ አካባቢ ያሉ እጆችን መቁረጥ ያስፈልጋል መቆረጥ አለባቸው እንደኔ ከጠየቀኝ እኔ በኢትዮጵያ ውስጥ በሚደረግ ግጭት ጭራሽ እጄ አላስገባም መንግስትም ያውቃል ከውጭ ጋር በተያያዘ ከሆነ በተለይ ደግሞ ይሄ አይናችን እያየ አሁንም 2 ዓመት በከፋ ጦርነት ተመቶ ለማገገም ቶሎ ብሎ ወደ ቁስሉን ወደ ማገገም ፕሮጀክት ስራዎች መግባት አቅቶን ምን ልበለው የትግራይ ዝም ብሎ እየጸለየ ነው ያለው እሱን ለጠይቆት ነበርኝ أحبرم ويتا سماياتو ويتا مدر بحرو أبي شميم كيوم نطم زفكرو أحبرم سلام قديد كابرهان زولعكا عدن صلاحتها أحبرم كم سلكا أحبرم هي من أكبر أحبرم هي أبن هزبر أحفرهم بصحهم قماميرهم أطوار تخمروا نسيلوا منيروا فطرتهم زسعروا أحفرهم موني تخالي لأختهم يحزنوا لكت سعرتهم وجو يكدنوا المحلى نيكت سانتا زحابيو سلكي الوفترت سيطان زساسنا عمس مغنتهم لريتنا ماتو ناتنا عين هبن ناين دام ماتنا خا عين دل بجهران فخران تسنابيدنا تنبركيخنا
ተሳዒርና ኣይንፈልጥና ዝፈከሩን ዝተጃሃሩን እውን ስለ ዝረአናን ስለ ዝረብረብናሉን ካብ ቋንቋ ምህዳድን ሓይልን ወፂእና ብዓቕልን ልዝብን ከይተሓለልና ክንሰርሕ ኢና ዓወት ናሕፋሽ